حسین آف سرگودھا پنجاب، انہیں کو بعد میں ذاکر انتظار حسین۔ کافی مولا دے مداح خواناں ہن، انشاءاللہ پنج پنج ٹائم دے اندر پڑھدا۔ محترم باہو خادم صاحب۔ دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، انصاف اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا، عینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ دعا ہے، مالک اللہ عبادت قبول فرما۔ معصوم فرمیندے نے، آمین آکھݨ نال دعا جلدی قبول ہوندی ہے۔ میرے مالک، جتنے حضرات جتنے جتنے قدم ٹر کے آئے، عبادت وچ شمار فرما۔ بانیان دا فرش عزا وچھایا، تمام ذاکرین دا پڑھیا، میں حقیر دی نوکری، میرے مالک اپݨے دربار وچ قبول فرما۔ آخری دعا، واجب نہیں، اوجب دی نیت تے آمین آکھݨی ہے۔ میرا مالک، وارث زمن دا جلدی ظہور فرما اور اساں ساریاں نوں مولا دی زیارت دے قابل بݨا۔ بسم اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ الحمدللہ، کافی لوگ تشریف فرما ہو، تھوڑے مہمان آئے۔ امام حسین بادشاہ دا ذاکر ہے، اور اس حوالے نال اگر من ونڄو تو تہاݙی مہربانی ہے، نہ منو تو زور کوئی نہیں۔ اگر اڳے اڳے تھی آؤ تے ساری جگہ خالی پئی ہے۔ نیاز حسین درود ہی پڑھدے آؤ، جو درود پڑھݨ نال دل نرم تھیندے، مجلس دا ماحول ہوندا ہے۔ ہاں بابا، درود ہی پڑھدے آؤ۔ اللہم صل علی، آ جاؤ، آ جاؤ، بسم اللہ، یہ جگہ خالی ہے ساری بابا۔ نعرہ تکبیر۔ مل کے ٻولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، پھر بھی نعرہ حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت، بی بی پاک سیدہ طاہرہ دے قاتل تے لعنت۔ بآواز بلند صلوات۔ کوئی ذاکر ہووݨ دی حیثیت نال حاضر نہیں، توجہ ہے، بانی دی حیثیت وچ موجود ہے۔ مالک، زوار امداد صاحب دے جتنے بھی زن و مرد اس دنیا توں ٹر ڳئے یا تساں جتنے حضرات ٻیٹھے ہو، تہاݙے بھی جتنے زن و مرد اس دنیا توں ٹر ڳئے، مالک تمام دے درجات بلند فرماوے۔ جتنا حکم ملا ہے، فقط چند منٹ دی نوکری ہے۔ لحد میں جو مشکل کشا آ گیا، مجھے موت میں بھی مزہ آ گیا۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ مجلس پاک دی ابتدا ہے۔ لحد میں جو مشکل کشا آ گیا، مجھے موت میں بھی مزہ آ گیا۔ ارے سرہانے جو دیکھا مولا علی کو، نکیرین کو بھی حیا آ گیا۔ نہیں، نہیں بابا، اتنی سردی کوئی نہیں۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ امید کرداں اپݨا عزیز سمجھ کے تھوڑی تھوڑی حوصلہ افزائی فرمیسو۔ ہک صلوات پڑھو، میں نوکری شروع کر ݙیواں۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمدللہ رب العالمین۔ الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین ابی القاسم محمد، محمد المصطفیٰ صلوات۔ بابا مل کے صلوات پڑھو سارے حضرات۔ الذي هو زينة المسجد والمنبر۔ ساقی الحوض والکوثر ولد شبیر و شبر۔ کیݙے سوہݨے ناں ہن۔ قاتل المرحب والعنتر، فاتح اللحد بدر خندق والخیبر۔ امام الاولین والآخرین۔ یا امیر المومنین، نعرۂ حیدری۔ یا علی۔ امام۔ وعلی حسن المعصوم المسموم۔ اپݨے بزرگاں دے انداز وچ ہک ݙو ویݨ پڑھݨا چاہنداں۔ میں ہک ناں چاہے مسموم۔ کئی لوکاں دی بابا جی دھاں نکل ڳئی ہے۔ مسموم اس غریب کوں آہدن جیندے جنازے چوں سکیاں بھیݨاں تیر چھکن۔ جیکوں سمجھ آوے، بسم اللہ، بسم اللہ۔ بابا تیر چھکے نا تے رو رو کے آکھے نا، ساݙا امیر بھرا، تیݙی اپݨی قسمت۔ بسم اللہ، ساݙی اپݨی قسمت۔ وعلی حسین المظلوم الغریب حسین۔ غریب حسین ہے۔ بسم اللہ، بسم اللہ بابا۔ کہیں کوں کجھ نہ آکھݨ والا حسین ہے۔ جی بابا، بسم اللہ۔ بے وطن حسین ہے۔ بلکہ کیوں نہ آکھاں۔ بسم اللہ، بسم اللہ۔ تسیاں بھیݨاں دا تسا بھرا حسین۔ فرمیندن، الذی قال فی وقت وداعہ من الخیام، سیدۃ یا عالیہ و یا معصومہ و علیکن منی سلام۔ ہݨ اللہ دے حوالے۔ و دفن بغیر غسل ولا کفن۔ بی بی آہدی ہے، سلطان وفا دی نگری دا۔ سلطان وفا دی نگری۔ اے پئی پچھدی بھیݨ صلاح، بی بی آہدی اے آ شمر ڳئے۔ وچ خیمیاں دے تیݙی بھیݨ دی لٹݨ ودا۔ بابا ہزار دفعہ بسم اللہ، ہتھ نہ جوڑو بابا، پہلے بسم اللہ۔ سلطان وفا دی نگری دا، وفا دی نگری دا۔ اے پئی پچھدی بھیݨ صلاح، بی بی آہدی اے آ شمر ڳیا ہے۔ ہائے اللہ۔ وچ خیمیاں دے تیݙی بھیݨ دی لٹݨ۔ ݙیکھیں میݙے پاسے اللہ واسطے۔ بی بی آہدی اے ہݨ کیڑھے ویر نوں سݙ ماراں۔ ہائے میݙا اللہ، 18 بھراواں دی جو بھیڑ آئی، تے ڳئی بھیݨ دا دل گھبرائے۔ رووݨ والی کیڑھی ڳل ہے چاچا سئیں؟ رو رو کے بی بی آہدی ہے، ہݨ آپ لہاواں۔ ہائے۔ یا شمر لہاوے تیری بھیݨ دی پاک رضا۔ صدقے، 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 صدقے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ الحمدللہ، ہر اکھ نم تھی رہی ہے۔ اچھا، اتھائیں دعا منگیندے۔ مقصد جو حاضری ہے، دعا منگیندا رہنا۔ جتنے مومن ہوندے ٻیٹھے ہو، دعا منگو، شالا کہیں دے گھر نوں اڳ نہ لڳے۔ آمین آکھو چا، آمین آکھو چا۔ اگر خدانخواستہ کہیں مومن دے گھر نوں اڳ لڳ ونڄے یا کہیں دے گھر نوں اڳ لڳ ونڄے، پھر دعا منگی کرو، شالا پاݨی موجود ہووے۔ اگر پاݨی موجود ہووے زوار صاحب، پھر دعا منگو، شالا کوئی بجھاوݨ والا ہووے۔ ممبر دی عزت دی قسم ہے، عزاداراں حسین بخش جاڑا صاحب فرمیندے ہوندے ہن، جݙاں انہاں کمیناں ولی دیاں دھیاں دے خیام نوں اڳ لائی ہے، نہ پاݨی آ، نہ کوئی بجھاوݨ والا۔ حق تاں ایویں بݨدا جیویں روندا ٻیٹھا ہے، بسم اللہ، بسم اللہ، الحمدللہ، بسم اللہ۔ بس بھائی، ممبر چھڑینا۔ میرے حصے دی مکاݨ ہو ڳئی، میں مطمئن ہاں، دعا پیا کردا، مسافر ہاں، شالا کسے غم وچ نہ روویں۔ حمید رائٹر گوار جی روایت کریندے، انہاں کمیناں جݙاں ہݨ امام زین العابدین دے خیمے نوں اڳ لائی ہے نا، حمید رائٹر روایت کریندے، میں اچے ٹٻے تے کھڑ کے ݙیہدا پیا ہامی، انہاں اے خیمے کوں اڳ لائی ہے۔ ہک بی بی ہے پردہ دار، جئیں والاں دا پردہ بݨایا۔ جلدے خیمے دے قریب آئی ہے، آہدے میں ہکل ماری ہے، میں کہ بی بی تیݙا کوئی قیمتی سامان رہ ڳیا ہے تاں ہٹ ونڄ، میں گھناں۔ آہدے بی بی ہٹی ہے، میں جلدے خیمے دے قریب آیا، اڳ دا زور آئی۔ میں پچھے تے ہٹاں، جݙاں تریجھی دفعہ واپس ولاں، ہتھ دا اشارہ کر کے آہدی ہے، ہٹ ونڄ، تیݙا لڳدا جو کجھ نہیں۔ میݙا ہکو بچ ڳیا ہے، میݙا بیمار بچڑا ہے۔ بسم اللہ، بسم اللہ، وین کر کے بسم اللہ۔ عزادار میݙے مولا دا۔ حمید آہدا میں ہٹاں، اے بی بی جلدے خیمے دے بابا جی قریب آئی ہے۔ اڳ دا زور ہے۔ اے آہدا خیمے دے اندر داخل ہوئی ہے۔ میں آکھیا جل ڳئی ہوسی، مر ڳئی ہوسی۔ حمید رائٹر آہدا تھوڑی دیر دے بعد میں ݙٹھا ہے، جݙاں ڳئی آئی تاں کلی آئی، جݙاں ولی ہے تاں کلی نہ آئی۔ ہک بیمار کوں کنڈ تے چائی آندی آئی۔ مقتل دے پاسے منہ کر کے آہدی ہے، تئیں اکبر چایا ٻہوں اوکھا، تے چایا مشکل میں سجاد، توں مرد ہویں۔ واہ واہ، الحمدللہ، واہ واہ، سبحان اللہ، بھئی کیا بات ہے، شالا کسے غم وچ نہ روویں۔ بس ختم کراں۔ حمید آہدے، ہک اچے ٹٻے دے نال بھرا اوندے یتیم جمع کیتے، ہکل مار کے بی بی آہدی، اماں جی، آ میݙے نال، میں غازی دے لہجے چ پہرا ݙیندی ہاں۔ بس بڑے ماݨ نال علی دیاں دھیاں کوں آواز ݙے۔ بھرا اوندے یتیم ہک جاہ تے جمع کیتے۔ بھائی جان، پہلا چکر ولی ہے، مدینے دا منہ پھر ڳیا، ہکل مار کے بی بی آہدی ہے، نانا، آویں آ، دھی پہرے ودی ݙیندی ہے۔ رووݨ والا مومن آ، ݙوجھا چکر ولی ہے، نجف دا منہ پھر ڳیا، آواز آندی ہے، نبیاں دا مشکل کشا ہے، دھی رل ڳئی ہے۔ صدقے، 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 ابتدا ہے مجلس دی۔ میں مطمئن ہاں، الحمدللہ جی بابا نوکر ہاں۔ عزادار میرے مولا دا، جݙاں تریجھا چکر ولی ہے، فضہ دی آواز پئی آندی ہے، اجڑدی پئی ہے، سامݨے وت کوئی گھوڑے سوار ہے، جیڑھا لٹݨ دی نیت تے آندا ہے۔ ہکل مار کے بی بی آہدی ہے، اماں فضہ ونڄ گھوڑے سوار کوں آکھ، جے لٹݨ دی نیت تے آندا ہے تاں واپس ول ونڄ، عالیہ ڈیگر دی لٹی ڳئی ہے۔ تیری مرضی ہے، تیری مرضی ہے، زور نہیں مسافراں جی بابا۔ الحمدللہ، عزاداراں، بی بی فضہ ٻالے قدم چا کے قریب آئی، آواز آندی ہے، گھوڑے سوار، لٹݨ دی نیت تے آندا تاں ول ونڄ، اساں ڈیگر دے لٹے ڳئے ہاں۔ گھوڑے سوار بھائی جان نہیں رکا، میں قدماں تے بی بی واپس آ کے آہدی، علی دی دھی، گھوڑے سوار نہیں رکدا۔ آواز آندی، اماں فضہ، توڑے جو رل ڳئیاں، مگر ہاں تاں علی دی دھی۔ ہائے او میرا اللہ، میں آپ رکینی ہاں۔ بھائی جان، بزرگ فرمیندے ہوندے ہن، بی بی ٻالے قدم چا کے گھوڑے سوار دے قریب آئی ہے، ہک ہتھ نال پردہ بݨایا ہے، ٻیا ہتھ گھوڑے والے پاسے ودھا کے بی بی آہدی ہے، گھوڑے سوار، جے لٹݨ دی نیت تے آندا تاں ول ونڄ، میں ڈیگر دی لٹی ڳئی ہاں۔ رووݨ والا مومنا، گھوڑے سوار نہیں رکا، بی بی آہدی ہے، گھوڑے سوار، بسم اللہ۔ گھوڑے سوار بھائی جان نہیں رکا، آواز پئی آندی ہے، گھوڑے سوار، ایݙا غریب سمجھ لیا، توں ڄاݨدا نہیں، میں نجف دے والی علی دی دھی ہاں۔ رووݨ والا مومنا، او جݙاں علی دا نام آئے، گھوڑے سوار دا متھا کوچ چاوݨ لڳے۔ ہولے ہولے آواز پئی آندی ہے، نہ گھبرا، تیݙا بابا علی۔ اللہ گواہ ہے، آواز پئی آندی ہے، اے ݙسا غازی دے بعد کیویں ودی نبھدی ہئی؟ اچا ویݨ کر کے بی بی آہدی ہے، بابا کے ݙساواں، عباس دا قاتل میݙے خیمیاں وچ تے ٻہوں چر تائیں ہسدا۔